ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، تۆۋەندە پائالىيىتىمىز دوكتور ئابدۇللا ئالىمنىڭكى لېكسىيەسى، ئىستراتېگىيەلىك مۇناسىۋەت توغرىسىدا لېكسىيە قىلىپ بەرمەكچى. لېكسىيە ئەرەبچە بولغانلىقى ئۈچۈن قېرىندىشىمىز ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ بېرىدۇ. ئاللا تائالا بىز تەرجىمە قىلىپ بېرىدۇ. قېنى، مەرھەمەت. تەپەززۇل. قېرىنداشلار، ئىمكان بار، ئالدى تەرەپنى تولدۇرايلى. السلام عليكم ورحمة الله. أنا سعيد بالتواجد معكم في هذا المؤتمر، والملتقى التاسع للإخوة التركستانيين، الملتقى التاسع العالمي للإخوة التركستانيين في إسطنبول. وأنا سعيد صراحة بهذه المشاركة، يعني، في هذا الملتقى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مەن بۇ توققۇزىنچى قېتىملىق قېرىنداشلىق ئۇچرىشىشتا ئىستانبۇلدا ھەر بىرىڭلار بىلەن بىرگە بولغانلىقىمغا ناھايىتى بەك خۇشالمەن. اليوم في الصباح سمعنا كثير عن قضية كيف يمكن أن ننشر قضيتنا في العالم، سواء في المحيط الأطلسي قالوا أو في دول آسيا أو غيرها. فسوف أتكلم إن شاء الله كيف يكون التواصل استراتيجي، يعني كيف يكون تواصلنا هو استراتيجيا. بۈگۈن ئەتىگەندىن تارتىپ بىزنىڭكى داۋايىمىزنى دۇنيادا قانداق ئاڭلىتىشىمىز كېرەكلىكى ھەققىدە مەلۇماتلار، لېكسىيەلەر سۆزلەندى. ھازىر مەن مۇشۇ مۇناسىۋەت، ئىستراتېگىك مۇناسىۋەتنى قانداق ئېلىپ بارىمىز، شۇ ھەقتە سىلەرگە سۆزلەيمەن. التواصل، تعريف ما هو التواصل الاستراتيجي؟ هي إرسال الرسالة الصحيحة للأشخاص الصحيحين وفي الوقت المناسب. ثلاثة أمور: ترسل رسالة أو معلومة لكن صحيحة للأشخاص المعنيين في الوقت الصحيح. بۇ ئىستراتېگىك مۇناسىۋەتنىڭكى ئۈچ ئاساسى بار. بىرىنچى، سەھىھ، توغرا مەلۇماتنى يەتكۈزۈش. ئىككىنچى، توغرا ئادەمگە يەتكۈزۈش. ھەر قانداق ئادەمگە ھەر قانداق گەپنى قىلغىلى بولمايدۇ. كېرەكلىك، شۇنىڭغا مۇناسىۋەتلىك كىشىگە يەتكۈزۈش. ئۈچىنچىسى، توغرا ۋاقىتتا يەتكۈزۈش. ھەم مەلۇمات توغرا بولۇشى كېرەك. بىز يەتكۈزىدىغان كىشى شۇ مەلۇماتقا ئالاقىلىق كىشى بولۇشى كېرەك ۋە ئۆز ۋاقتىدا يەتكۈزۈش كېرەك. نعم. فلو أرسلنا رسالة أو معلومة لأشخاص خاطئين، فهذا استراتيجي. أو أرسلنا الرسالة أو المعلومة للأشخاص المعنيين، لكن في وقت غير مناسب، بعد انتهاء الوقت. على سبيل المثال، الذي حدث مثل ربما في مصر. الآن، لابد أن أشخاص معنيين نرسل لهم الرسالة حتى يتفاعلوا، لكن في نفس الوقت، ليس بعد شهر، لن تكون له فائدة. فلا بد أن ترسل الرسالة في الوقت الصحيح، والأشخاص المعنيين، ربما أصحاب الإعلام، الذين لهم يؤثرون، الذين لهم تأثير حتى يغير ربما القرار المتخذ هناك في مصر، وكذلك في الوقت المناسب. بۇ مەلۇماتىمىزنى، توغرا مەلۇماتنى يەتكۈزۈشتە ئاشۇ ئالاقىلىق كىشىلەرگە يەتكۈزۈش ۋە ۋاقتىدا يەتكۈزۈش مۇھىم. مەسىلەن، ھازىر مىسىرنىڭكى مەسىلىسىنى ئالساق، مىسىردا بالىلارنىڭ تۇتۇلۇپ كەتكەن مەسىلىسىنى دەرھال شۇ ۋاقىتتا كىم بۇ ئىشقا ئالاقىلىق، كىم بۇنىڭغا تەسىر كۆرسىتەلەيدۇ، شۇلارغا دەرھال يەتكۈزۈش كېرەك. بۇ ۋاقىت ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئۇلارغا يەتكۈزسەك، بۇنىڭكى پايدىسى بولمايدۇ. يەنە بۇنى ئۇ ھېچ ئىش قىلالمايدىغان ياكى قولىدىن مۇناسىۋەتلىك بىر تەسىر كۆرسىتەلمەيدىغان ئادەمگە يەتكۈزسەكمۇ بۇنىڭ بىر پايدىسى بولمايدۇ. هناك طبعا التواصل، لا أريد أن أتحدث كثير عن أهمية التواصل. التواصل مهم، والإعلام كما يقال هو السلطة الرابعة. يعني هناك ثلاث سلطات عندك، ربما السلطة التشريعية والتنفيذية والقضائية، ثم السلطة الرابعة هي السلطة التي لها تأثير في المجتمع، تأثير السلطة الإعلامية. جەمئىيەتتە ئەڭ تەسىرلىك نەرسە تۆت. بىرىنچىسى السلطة التشريعية. قانۇن. أي. قانۇن چىقىرىش. زي الرئيس مثلا، الرئيس والبرلمان والمحكمة العليا، ثم الرابعة وهي الإعلام. بىرىنچىسى قانۇنلۇق ئورگان، مەسىلەن، رەئىستىن، جۇمھۇر باشقانىدىن باشلاپ تۆۋەنگىچە بۇ قانۇننى ئىدارە قىلىدىغانلار. ئىككىنچىسى المجلس، البرلمان. پارلمان. بۇ مەجلىس. ئۈچىنچىسى المحكمة العليا. مەھكىمە ئۇليا، يەنى يۈكسەك مەھكىمە، بۇنى قارار چىقىرىدىغان ئورۇن. تۆتىنچىسى بۇ مۇناسىۋەت. الإعلام. ئىئلام، يەنى تەشۋىقات ۋە ئاخبارات ئەڭ تۆت كۈچنىڭكى تۆتىنچىسى مۇشۇ. طيب. هناك نوعين من التواصل، في تواصل داخلي وتواصل خارجي. التواصل الداخلي داخل المنظمة، داخل الشركة، داخل الجمعية، يعني تواصل لأعضاء الجمعية، ربما للأفراد، على سبيل المثال الأويغور في، ربما المجتمع الأويغوري في اسطنبول، وفي هذا التواصل داخلي. وهناك تواصل خارجي، وهو مقصود به الأشخاص الذين ليس خارج الجمعية أو خارج المجتمع الأويغوري على سبيل المثال. تاۋاسۇل بۇ مۇناسىۋەت ئىككى خىل بولىدۇ. بىرىنچىسى ھەرقانداق جەمئىيەت، ھەرقانداق بىر تەشكىلاتنىڭكى ئەزالىرىنىڭ ئىچىدىكى تاۋاسۇل بولىدۇ، مۇناسىۋەت بولىدۇ. بۇنىڭغا دەيدىغان، بېرىدىغان مەلۇماتنى ئېيتقان گەپ بولىدۇ. ئىككىنچىسى، بۇ تەشكىلاتنىڭ سىرتىدىكىلەرگە قىلىدىغان گەپ، ئۇلار بىلەن بولىدىغان مۇناسىۋەت بولىدۇ. بۇ ئىككى خىل بولىدۇ. لماذا يكون هناك تواصل؟ لماذا نتواصل؟ أولا، نتواصل مع فئات مستهدفة، نقصد ناس مستهدفين بالتواصل، إما الجمهور، عموم الناس، أو العلماء، أو أحيانا المؤثرين السياسيين، فلا بد فئة مستهدفة لتحقيق مخرجات محددة، حتى نحقق من هذا التواصل، من هذا هدف محقق نسعى إلى تحقيقه. هل نريد أن نؤثر، نغير في قرار؟ هل نريد أن نوصل معلومة؟ هل نريد أن يكون هناك في تفاعل ربما للقضية؟ فلا بد أن تكون هناك مخرجات محددة نسعى إلى تحقيقها. نېمىشقا بىز مۇناسىۋەت قىلىمىز دېسەك، بىز شۇ بىزگە كېرەكلىك بولغان كىشىلەر بىلەن مۇناسىۋەت قىلىمىز. شۇنىڭ بىلەن بىزنىڭكى ئۆزىمىزنىڭ مەقسىتىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن مۇناسىۋەت ئېلىپ بارىمىز. هناك تحديات تواجهنا نحن كالآن نتكلم عن ربما الأويغور الآن. ما هي التحديات التي تواجهنا في التواصل؟ أولا، قضية الصين هي إحدى الدول الدائمة العضوية في مجلس الأمن، دولة عظيمة. النفوذ الصيني خاصة في المجتمعات وفي الدول لها نفوذ قوي، وعلاقات اقتصادية قوية مع الدول العربية والإسلامية وغيرها. وهناك مصالح كذلك لم تكن تقصد، هناك مصالح مشتركة بين الصين وبين كثير من هذه التحديات، لابد أن نراعيها. الموارد لدى ربما الصين، حينما نتكلم عن الإعلام، إعلام الجمعية أو إعلام الجمعيات، مواردها قليلة سواء مالية أو بشرية، لكن الصين هناك عندها موارد مالية كبيرة. ضعف الدولة الإسلامية، الدول الإسلامية ضعيفة، متشتتة، هذا تحدي. إلحاق تهمة الإرهاب، هذه أحد التحديات التي تواجهنا، يعني كجمعيات أو كقضية الأويغور التركستانية، أنه تهمة الإرهاب أو تهمة الانفصال ليست فقط على ناس أو أشخاص معينين، لا، كل التركستانيين في وجهة نظر الصين أنهم انفصاليين وكلهم إيه، إرهابيين. هذا هو، وتريد أن توصل هذه الرسالة إلى العالم. ثم أخيرا من التحديات، هناك توعية أو رسالة ضعيفة أو معرفة ضعيفة عن القضية التركستانية، وأقول خصوصا قد تكون هناك الدول الغربية لها خلفيات، لكن خصوصا لدى الدول العربية والإسلامية هناك معلومات أو توعية ضعيفة عن قضيتنا، قضية تركستان. بىزنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى داۋايىمىزغا، بىزنىڭ مەسىلىمىزگە توسالغۇ بولىدىغان بىر نەچچە تەھدىتلەر بار. بۇ بىزنى توساپ تۇرغان تەھدىتلەرنىڭ بىرى خىتاينىڭكى بۇ ئەتراپتىكى، بۇ مەجلىسىل ئەمنى، بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى بەش ئەزانىڭ بىرى بولغانلىقى. بۇمۇ بىزنىڭ ئۈچۈن چوڭ بىر تەھدىت. بىز ئۆزىمىزنىڭكى رىسالىسىنى يەتكۈزەلمەسلىك ئۈچۈن. ئىككىنچىسى، خىتاينىڭكى دۇنيادىكى نوپۇزىنىڭكى يۇقىرى بولغانلىقى. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى ئىسلام دۆلەتلىرى بىلەن بولغان ئىقتىسادىي ۋە سىياسىي ئالاقىسىنىڭكى ناھايىتى قويۇق بولغانلىقى. ئۇنىڭدىن كېيىن بۇ دۆلەتلەر بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدا ئورتاق مەنپەئەتلەر بار. بىزنىڭكى داۋايىمىز ئۇنىڭ مەنپەئەتىگە تاقىشىپ قالدى. ئۇمۇ بىزگە بىر چوڭ تەھدىت. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى بۇ مەنبەلىرى ھەم ئىقتىسادىي مەنبەسى بار، ھەم ئىنسانىي مەنبەسى ناھايىتى كۈچلۈك. بىزنىڭ بولسا بۇ جەھەتتىن ھەم ئىقتىسادىمىز، ھەم ئىنسانىي مەنبەلەر جەھەتتىن بىز ناھايىتى ئاجىز. ئۇنىڭ ئۈچۈن بىزگە بۇ بىر تەھدىت. ئۇنىڭدىن كېيىن ئىسلام دۆلەتلىرىنىڭكى ئاجىزلىقى ۋە بۇ ئىسلام دۆلەتلىرىنىڭكى بىر-بىرى بىلەن ئىتتىپاق ئەمەس، چېچىلاڭغۇ بولغانلىقى، بۇمۇ بىزنىڭكى قەزىيەمىزنىڭ، داۋايىمىزنىڭكى ئالغا باسماسلىقى ئۈچۈن بىر توسالغۇ، بىر تەھدىت بولۇپ تۇرۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتايلار ئەمدى بىزنىڭكى خەلقىمىزگە، ئۇيغۇرلارغا مەلۇم بىر شەخسلەرنى ئەمەس، بەلكى پۈتۈن دۇنيادا دەۋاتقان 20 مىليون دەيلى، مەيلى 40 مىليون دەيلى، قانچىلىك شەرقىي تۈركىستانلىق بولسا، ھەممىسىنى دۇنياغا تېررورىست، بۇ بۆلگۈنچى دەپ تونۇتۇۋاتىدۇ. بۇ دۇنيادىكى ئىنسانلار ئۇنىڭ، خىتاينىڭ گېپىگە ئىشىنىپ، بۇمۇ بىزگە تەھدىت بولۇۋاتىدۇ. ئەڭ ئاخىرقىسى ئەمدى بىزنىڭكى تۈركىستان مەسىلىسىنى تونۇتۇش، بۇ خەلقئارادىكى دۆلەتلەرنىڭكى تۈركىستان مەسىلىسىگە نىسبەتەن ئاڭ سەۋىيەسىنىڭكى ناھايىتى ئاجىز بولغانلىقى، بولۇپمۇ ئەرەب دۆلەتلىرىدە بىزنىڭكى مەسىلىمىز ناھايىتى ئاجىز، جىق تونۇلمايدۇ. مۇشۇنداق بولغانلىقىمۇ بىزنىڭكى بۇ داۋايىمىزنىڭكى ئالغا بېسىشىغا توسالغۇ بولغان تەھدىتلەرنىڭ بىرى. قد يكون هناك تهديدات أخرى وتحديات ربما تعرفوها، لكن هذه التي خرجت بها. بۇنىڭدىن باشقا سىلەر بىلىدىغان باشقا تەھدىتلەر، باشقا توسالغۇلارمۇ بولۇشى مۇمكىن، لېكىن مەن مۇشۇنى تېپىپ چىقتىم. وهناك فرص، طب هناك تهديدات، لكن هل نقف مكتوف الأيدي أمام هذه التهديدات الكبيرة؟ أو لابد أن، ما هي الفرص التي نستطيع أن نستثمرها في التواصل بشأن قضيتنا؟ بىز ئەمدى يۇقىرىدا تەھدىتلەرنى، توسالغۇلارنى ئېيتىپ ئۆتتۇق. بۇنىڭ بىلەن بىز ئەمدى ھېچ ئىش قىلالمايدىغان، قولىمىزدىن ھېچنېمە كەلمەيدىغان بىر ئەھۋالدىمۇ ياكى بىزنىڭ ئالدىمىزدا بىر پۇرسەتمۇ بارمۇ دېسەك، ئەمدى قولىمىزدا پۇرسەتلەر بار. أول الفرصة أن قضيتنا قضية عادلة. بىرىنچى پۇرسەت، بىزنىڭ قەزىيەمىز ھەق، بىزنىڭ مەسىلىمىز، بىزنىڭ داۋايىمىز ھەق داۋا، بىزنىڭ داۋايىمىز ئادىل داۋا. بۇ بىزنىڭ قولىمىزدىكى بىر پۇرسەت. الأمر الثاني، قضيتنا هي قضية إسلامية، وربع سكان العالم تقريبا مسلمين. ئىككىنچى پۇرسەت، بىزنىڭكى داۋايىمىز ئىسلام داۋاسى. خىتاي بىزگە بىر ئۇيغۇر بولغانلىقىمىز ئۈچۈنلا قارشى چىقمايدۇ. خىتاي بىزگە مۇسۇلمان بولغانلىقىمىز ئۈچۈن قارشى چىقىۋاتىدۇ. بىزنىڭ دىنىمىزنى، ئىسلامنى يوقىتىش ئۈچۈن قارشى چىقىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن زۇلۇم قىلىۋاتىدۇ. شۇڭلاشقا بىزنىڭكى داۋايىمىز ئىسلامىي بىر داۋا. بۇ دۇنيادا، دۇنيا نوپۇسىنىڭكى تەخمىنەن تۆتتە بىرى مۇسۇلمان. ئۇنداق بولغانىكەن، بىزنىڭ مەسىلىمىز، بىزنىڭ داۋايىمىز ئىسلام داۋاسى بولغانىكەن، ئاشۇ دۇنيانىڭ تۆتتە بىرى بولغان پۈتۈن مۇسۇلمانلارنى ئالاقىدار قىلىدىغان بىر مەسىلە. ئۇنىڭ ئۈچۈن بۇمۇ بىزدىكى بىر پۇرسەت. الأمر الثالث، وجود كثير من الأويغور، الحمد لله، في بعض دول العالم المؤثرة ويتقنون اللغات بها، لغاتها. ئۈچىنچى بىر پۇرسەت، ئەمدى چەت ئەللەردە ئۇيغۇرلارنىڭكى كۆپىيىشى، كۆپ بولۇشى، بۇ ئۇيغۇرلارنىڭ ئاشۇلارنىڭكى تىللىرىنى ئۆگىنىپ، ئاشۇلارنى بىر تەسىر كۆرسىتەلەيدەك ھالەتكە كەلگەنلىكى، بۇ بىزنىڭ ئۈچۈن بىر پۇرسەت. ثم وجود تعاطف دولي مع القضية الأويغورية، خاصة فيما يتعلق بحقوق الإنسان. بەزى دۆلەتلەرنىڭكى بىزنىڭ مەسىلىمىزگە خەلقئارالىق بىر ئالاقىنىڭ بولغانلىقى، بولۇپمۇ بىزنىڭكى ئىنسان ھەقلىرىگە تەئەللۇق بىر مەسىلە دەپ دۇنيادا بۇنىڭغا قارالغانلىقى، بۇمۇ بىر پۇرسەت. وأخيرا، تطلع بعض الدول للاستفادة من القضية، قضية استثمارها، استغلالها، الاستفادة منها فيما يتعلق بربما مناوشات أو المفاوضات مع الصين. ئاخىرقى پۇرسەت ئەمدى بەزى دۆلەتلەر بىزنىڭكى داۋايىمىزنى قوللىنىپ تۇرۇپ، خىتاي بىلەن قىلغان مۇناسىۋەتلىرىدە، خىتاي بىلەن بولغان مۇزاكىرە مەسىلىلەردە بىزنىڭكى مەسىلىمىزنى قوللىنىپ تۇرۇپ، شۇنىڭدىن پايدىلىنىشنى كۈتۈۋاتىدۇ. بۇمۇ بىز ئۈچۈن داۋايىمىزنى ئاڭلىتىش ئۈچۈن بىر پۇرسەت. الآن أتكلم عن استراتيجية وأمر صراحة سريع، لأنها تحتاج إلى وقت، لكن أنا أمر عليها سريعا. في أي استراتيجية للتواصل هناك بعض النقاط، رقم 10، سوف أتحدث فيها بالسريع. ھازىر ئەمدى بىز بۇ مۇناسىۋەت ئورنىتىش، باشقىلار بىلەن مۇناسىۋەت ئورنىتىشنىڭ ئىستراتېگىيەسىنى ئاڭلىتىمىز. ۋاقىتنىڭ قىسقا بولغانلىقى ئۈچۈن مەن پەقەت 10 دانە ئىستراتېگىيەنى سىلەرگە ئاڭلىتىپ بېرىمەن. أولا المجال، ما هو المجال الرئيسي الذي نتحدث عنه؟ ما هي الرسالة التي نتحدث؟ هل نتكلم فقط عن ربما وضع مثلا الأويغور مثلا في مصر، أو قضية والله الدفاع عن قضية تهمة الإرهاب التي ألصقت ربما بالتركستانيين، أو قضية المعاناة التي يعيشها أهالينا في داخل تركستان. فلا بد أن نحدد ما هو المجال، لأنه لكل مجال يختلف طريقة التعامل فيه. ئالدى بىلەن بىرىنچىسى بىزنىڭكى قىلىدىغان ئىشىمىزنىڭ ساھەسى. بۇ بىرىنچى ئورۇننى تۇتىدۇ. بىز نېمە كىشىلەرگە نېمە دېمەكچى؟ مەسىلەن، مىسىردىكى ۋەقەنى دېمەكچىمۇ؟ ياكى بولمىسا بىزنىڭكى خىتاي بىزنى تېررورىست دەۋاتىدۇ، بىز تېررورىست ئەمەستۇق دەپ ئۇنى دېمەكچىمۇ؟ نېمە دېمەكچى بولغىنىمىزنى بىرىنچى مەسىلىمىز، بۇ مەسىلىنىڭكى ساھەسى نېمە؟ بۇنى بىلىش كېرەك، بىرىنچى ئىستراتېگىيە. فلا بد أن نعرف المجال، ما هو المجال؟ بۇ ساھەنىڭكى نېمە ئىكەنلىكىنى ئۇقۇشىمىز لازىم. وبعد ذلك يأتي الأسلوب. الأسلوب هي كيف يتم التواصل. ئۇنىڭدىن كېيىن بىز بۇ مۇناسىۋەتنى قانداق ئېلىپ بارىمىز؟ بۇنىڭكى يولىنى، بۇنىڭ ئۇسۇلىنى بىلىشىمىز كېرەك. هل عن طريق ربما الاجتماع وجها لوجه، أو عن طريق الإعلام، أو عن طريق الظهور ربما في القنوات الفضائية، أو عن طريق الإيميل، أو عن طريق تويتر؟ أي ما هو الأسلوب المناسب لاستخدامه لإيصال تلك الرسالة؟ بۇ مۇناسىۋەتلەرنى بىز مۇشۇنداق يىغىن ئېچىش ئارقىلىق، يۈزمۇ يۈز كۆرۈشۈش ئارقىلىق ئېلىپ بارامدۇق؟ ياكى خەۋەرلىشىش ئارقىلىق، تېلېۋىزيونغا چىقىش ئارقىلىق ياكى ئىمېيل ئارقىلىق، تويتتېر ئارقىلىق ئېلىپ بارامدۇق؟ قايسى ئۇسۇل بىلەن ئېلىپ بارىمىز؟ قايسى ئۇسۇل بىزگە مۇناسىپ؟ شۇنى بىلىش كېرەك. الأمر الثالث المخرجات. ما هو المخرج؟ ما هي النتيجة التي نسعى إلى تحقيقها من هذه الرسالة؟ ما هي المخرج الذي نرغب في الوصول إليه؟ بىز مۇناسىۋەت ئورنىتىپ، ئۆزىمىزنىڭ دەردىنى يەتكۈزۈشتىن ئېرىشمەكچى بولغان ھەدىپىمىز، غايىمىز نېمە؟ ئۇنى بىلىش كېرەك. بىز بىر كىشى بىلەن مۇناسىۋەت ئورنىتىمىز، ئۇنىڭغا دەردىمىزنى ئاڭلىتىمىز. ئەمما ئاشۇنىڭدىن بىز نېمىگە ئېرىشمەكچى؟ شۇنىمۇ ياخشى بىلىش كېرەك. ثم نحدد ما هم الفئات الرئيسية المستهدفة من هذه الرسالة. هل نريد ربما السياسيين، أو فقط نريد والله أصحاب الجمعيات، أو ربما العلماء والمشايخ، أو نريد ربما مؤسسات حقوق الإنسان، نحدد ما هي الفئة المستهدفة. بىز مۇناسىۋەت ئورنىتىدىغان كىشىلەرنى بىلىشىمىز كېرەك. بىز كىم بىلەن مۇناسىۋەت ئورناتماقچى؟ كىم بىلەن ئالاقىلەشمەكچى؟ سىياسىيلار بىلەن ئالاقىلەشمەكچىمۇ؟ دىنىي ئالىملار بىلەن ئالاقىلەشمەكچىمۇ؟ ياكى جەمئىيەتتە بىر تەسىرلىك كىشىلەر بىلەن ئالاقىلەشمەكچىمۇ؟ بۇنىمۇ بىلىپ، بۇنى بەلگىلەپ، ئۇنىڭدىن كېيىن ھەرىكەت قىلىش كېرەك. ثم نحدد المسؤولية، من هو الشخص أو من هي الجهة التي سوف تقوم بإيصال تلك الرسالة؟ هل هي أفراد معينين، ربما هو الذي الشخص ربما يظهر في القنوات الفضائية، أو ربما الشخص يقوم بكتابة الرسالة، أو ربما أفراد يذهبون لمقابلة فلان أو فلان أو غيره، يعني، أو جمعية معينة ربما في أوروبا، أو جمعية مثلا في تركيا، أو نحدد المسؤول عن إيصال الرسالة. ئۇنىڭدىن كېيىن بىز مەسئۇلى، كىم مەسئۇل بۇ ئىشقا؟ مۇناسىۋەت قۇرۇشتا بىرسىنىڭ قېشىغا كۆرۈشكىلى بارماقچى بولسا كىم بارىدۇ؟ تېلېۋىزيونغا چىقىپ سۆزلىمەكچى بولسا كىم سۆزلەيدۇ؟ بىر جەمئىيەتكە، بىر تەشكىلاتقا بېرىپ، ئۇلار بىلەن ئۇلارغا دەردىمىزنى ئاڭلاتماقچى بولسا، شۇنىڭغا كىم بارىدۇ؟ بۇ مەسىلىگە كىم ئىگە؟ باشقىلار كىم بىلەن مۇخاتەپ، كىم بىلەن سۆزلىشىدۇ؟ بۇنى تەيىنلەش كېرەك. ثم نحدد جدول زمني، متى يتم إيصال الرسالة. لا نريد رسالتنا أن تكون ردة فعل، إنما أن تكون مخطط من قبل، يعني نخطط ونعدد، نستعد ونعد قبل حدوث الحدث، ولا يكون فقط ردة فعل لحدث معين. ئۇنىڭدىن كېيىن بىز داۋايىمىزنى يەتكۈزۈش ئۈچۈن بىر ۋاقىتقا رىئايە قىلىش كېرەك. بىر ئىش بولاپ بولغان چاغدا ئۇنىڭغا بىر مۇنداق بولدى، ئانداق بولدى دەپ يەتكۈزگەننىڭ ئورنىغا ئۇ ئىش بولماستىن بۇرۇن شۇنداق ئىشلارنىڭكى يۈز بېرىشىنى ئالدىن ئالا ئۇنى يەتكۈزۈشىمىز كېرەك. زامان، ۋاقىت ناھايىتى بەك مۇھىم. ثم نحدد ما هي المعوقات. نريد، حددنا الرسالة، حددنا الأشخاص، لكن هناك معوقات ربما موجودة. ما هي المعوقات التي نتوقعها حتى نضع لها حلول؟ ما هي التي قد تعيق، يعني، توصيل هذه الرسالة، حتى كيف نتعامل معها؟ بىز مەلۇماتلارنى تەييارلىدۇق. بىز باشقىلارغا بۇنى يەتكۈزمەكچى. بۇنداق بولغاندىن كېيىن بۇنى يەتكۈزۈشتە بىزنىڭ ئالدىمىزغا قانداق توسالغۇلار چىقىدۇ؟ بۇنىمۇ ئالدىن ئالا بىلىپ، بۇ توسالغۇلارنى قانداق ئاشىمىز، ئۇنى بىلىشىمىز لازىم. ثم لابد أن تكون هناك مؤشرات يتم فيها قياس هل حققت تلك الرسالة الهدف منها؟ هل أدى ذلك التأثير؟ أما فقط نوصل الرسالة ولا نعرف نتيجتها، فلا بد أن نعرف النتيجة التي تم تحقيقها عن طريق مؤشرات. كم عدد الذين استمعوا، كم الذين تأثروا، هل تغير القرار، هل غير؟ لابد أن تكون هناك مؤشرات للقياس حتى نعرف مدى نجاحنا في إرسال الرسالة. بىز داۋايىمىزنى كىشىلەرگە يەتكۈزۈشتە، يەتكۈزۈپلا قويۇپ، دېدۇق، يەتكۈزدۇق، خەت يازدۇق ياكى ئەۋەتتۇق دەپ قويماستىن، بۇ بىزنى يەتكۈزگەن مەلۇماتىمىزدىن قانداق پايدا چىقتى؟ بۇنىڭدا قانچە ئادەم پايدىلاندى؟ يا بىزگە قانداق مەنپەئەت كەلدى؟ قانداق زىيان كەلدى؟ بۇلارنى تەكشۈرۈپ، بىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭدىن كېيىن قىلغان ماۋۇ گېپىمىزدىن مۇنداق پايدا چىقتى. بۇندىن كېيىن قىلغان بۇنىڭدىن قانداق پايدا چىقىدۇ دەپ بۇلارنى بىلىشىمىز كېرەك. يەتكۈزۈپلا قويماق يەتمەيدۇ. ثم لابد أن تكون هناك نظام للبيانات والمعلومات. نحن الآن في عصر المعرفة. فلا بد أن تكون نظام بيانات. كيف نجمع المعلومات؟ كيف نحللها؟ لا بد أن تكون هناك معلومات نجمع وتأثيرها، فلا بد أن يكون هناك في أنظمة خاصة لجمع هذه البيانات وهذه المعلومات، تحليل تلك المعلومات حتى يكون لها أثر. ئۇنىڭدىن كېيىن بىز يەتكۈزمەكچى بولغان مەلۇماتنىمۇ، بۇنى قانداق قىلىش كېرەك؟ بۇنى بىر سىستېمىلاشتۇرۇش كېرەك. تەرتىپلەش كېرەك. بۇ مەلۇماتلارنى قانداق جۇغلايمىز؟ جۇغلىغاندىن كېيىن ئۇنى قانداق تەھلىل قىلىمىز؟ ئۇنىڭدىن قانداق نەتىجىلەرنى چىقىرىپ، كىشىلەرگە ئۇنى قانداق يەتكۈزىمىز؟ بۇنى بىلىش لازىم. وأخيرا، لابد أن نعرف ما هي المدخلات الرئيسية، ما هي الموارد التي نحتاجها، موارد مالية، موارد بشرية، موارد ربما يعني إمكانيات، محل أو مكان أو غيره. ئۇنىڭدىن كېيىن بۇ مەلۇماتنى يەتكۈزۈش، بۇ مۇناسىۋەت ئورنىتىش ئۈچۈن بىزگە مەنبەلەر، قانداق مەنبەلەر كېرەك؟ بۇ بىزگە لازىم بولغان، ئېھتىياج بولغان نەرسە نېمە؟ بۇلارنى بىلىپ ۋە بۇ نەرسىلەرنى بىز قانداق ھەل قىلىمىز، بۇنى بىلىش لازىم. هذه العشرة كلها إذا أخذناها سوف نضع خطة خاصة للتواصل الاستراتيجي. ئەگەر بىز مۇشۇ 10 دانە ئىستراتېگىيەنى ياخشى بىلسەك، ئۇنىڭدىن كېيىن بىز قىلىدىغان ئىشىمىزنى پىلانلىق، تاكتىكىلىق بىر شەكىلدە ئېلىپ بارالايمىز. بالنسبة للحملة الإعلامية على سبيل المثال، إذا نريد أن حملة إعلامية في وقت معين، لا بد أن يكون هناك هدف واضح لهذه الحملة، تركيز مركز. بىز بىر تەشۋىقات ئېلىپ بارماقچى بولساق ياكى باشقىلارنى مەلۇماتقا ئىگە قىلماقچى بولساق، بۇنىڭ ئەلۋەتتە بۇ ئامىللىرى بولۇشى كېرەك. نېمىلەردىن دىققەت قىلىمىز؟ بۇ ئامىللارنى بىلىشىمىز لازىم، ئۇلار تۆۋەندىكىچە. طيب، تحديد الفئات، من هم الذين نستهدفهم من هذه الحملة أو هذه، يعني، هذه الرسالة؟ هل هم الجماهير، عامة الناس، أو مجموعة محددة هم السياسيين، العلماء، حقوق الإنسان؟ نحدد المجموعة. بىز دېمەكچى بولغان گېپىمىزنى كىمگە دەيمىز؟ ئومۇمىي خەلققە دەمدۇق ياكى مەلۇم بىر شەخسلەرگە، سىياسىيونلارغا دەمدۇق ياكى بىر ئالىملارغا دەمدۇق؟ بۇنى كىمگە دەيدىغانلىقىمىزنى، يەنى كىمگە خىتاب قىلىدىغانلىقىمىزنى بىلىشىمىز لازىم. لأنه تحديد الفئات يؤثر في اختيار أساليب توصيل المعلومة. لو كان ربما علماء نخاطبهم بأسلوب يختلف، لو كانوا سياسيين يختلف، فلا بد تحديد الفئة يساعد في تحديد الأساليب المستخدمة. بىز گەپ قىلىدىغان گېپىمىزنى، داۋايىمىزنى ئاڭلىتىدىغان، خىتاب قىلىدىغان كىشىلەرنى بەلگىلىسەك، ئۇنىڭدىن كېيىن قىلىدىغان گېپىمىز ئۇ كىشىلەرگە كۆرە بولىدۇ. مەسىلەن، سىياسىيونلارغا دېمەكچى بولساق، ئۇنىڭغا دەيدىغان گەپ بار، ئۇنىڭغا دەيدىغان ئۇسۇل، ئۇسلۇب بار، ئۇ بويىچە قىلىش كېرەك. دىنىي ئالىملارغا دەيدىغان گېپىمىز بولسا، ئۇلارغا باشقا بىر ئۇسۇل بىلەن، ئۇنىڭ ئۆزىگە لايىق ئۇسۇلى بىلەن دېيىش كېرەك. بۇ قىلغان گېپىمىزنىڭكى، يەتكۈزگەن مەلۇماتىمىزنىڭكى بىر تەسىرى بولۇشى، بىر پايدىسى بولۇشى ئۈچۈن بىز گەپ قىلماقچى بولغان كىشىنى، بىزنىڭ ئالدىمىزدىكى مۇخاتەپ بولغان كىشىنى ئالدى بىلەن بەلگىلەش كېرەك. شۇنى بەلگىلەپ، ئۇنىڭغا مۇناسىپ مەلۇمات، ئۇنىڭغا مۇناسىپ گەپ قىلىشىمىز لازىم. ثم العرض المناسب للموضوع والمعلومة، عرضها عن طريق أن تكون وضوح، واقعية، ليست مبالغة فيها، مفهومة، يعني تكون واضحة. ئۇنىڭدىن كېيىن بىز بېرىدىغان، كىشىلەرگە بېرىدىغان مەلۇماتىمىز ناھايىتى ئېنىق بولۇشى كېرەك. بۇ شۈبھىلىك ياكى ئۇقۇمسىز گەپ بولۇپ قالماسلىقى كېرەك. ئۇنىڭدىن كېيىن بۇ زىيادە مۇبالىغىلەشتۈرۈۋەتمەسلىك كېرەك. ھەقنى ھەق، توغرىنى توغرا دېيىش لازىم ۋە ئوچۇق، ئېنىق گەپ قىلىش لازىم. هنا أمر مهم وهو التكرار لتوصيل المعلومة، ليس فقط مرة واحدة، مرة، مرتين، ثلاث. يقال هناك في أسلوب 3-3، توصل المعلومة ثلاث مرات بثلاثة أساليب حتى ربما يستوعبها الإنسان. مرة واحدة قد ينسى. فبالمرة نستخدم ربما عن طريق الهاتف، عن طريق الإعلام، عن طريق التويتر، ثم ثلاث مرات نكررها حتى تصل النتيجة، وليس مرة واحدة. التكرار أكثر. ئۇنىڭدىن كېيىن بىز يەتكۈزىدىغان مەلۇماتنى بىر قانچە قېتىم يەتكۈزۈشىمىز كېرەك. مەسىلەن، بىر ئادەم بىر سىياسىيونغا، بىر ئادەمگە بىر دەردىمىزنى ئاڭلاتقان بولساق، بىر قېتىم دەپ قويدۇق، بولدى قىلماستىن، بىر قېتىم بىر ئۇسۇل بىلەن دەيمىز، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن بىر نەتىجە چىقمىسا، ئىككىنچى قېتىم يەنە بىر ئۇسۇل بىلەن دەيمىز، ئۈچىنچى قېتىم يەنە بىر ئۇسۇل بىلەن دەيمىز. بۇ تەكرار، تەكرار دېگەندىن كېيىن، ئۇ ئاڭلىغان ئادەممۇ ئاخىرسىدا بىر جاۋاب بېرىشكە مەجبۇر بولىدۇ. ئۇنىڭدىن بىر پايدا چىقىدۇ. ثم استخدام التنوع في التواصل، نختار التنوع، مثل مؤسسات سياسية، حقوقية، جمعيات، مؤسسة حكومية، مدارس، جامعات، تجمعات وغيرها. لابد أن يكون تنوع في إيصال الرسالة أو القضية حقتنا. بىز داۋايىمىزنى ئاڭلىتىشتا ھەر تۈرلۈك تەشكىلاتلارنى، مۇئەسسەسىلەرنى قوللىنىشىمىز كېرەك. ھەممىسىگە ئاڭلىتىش كېرەك. مەسىلەن، سىياسىي تەشكىلاتلار، ھوقۇقىي ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى، ھەر تۈرلۈك جەمئىيەتلەر، ھۆكۈمەتنىڭكى ئورگانلىرى، مەكتەپلەر، ئۇنىۋېرسىتېتلار دېگەنگە ئوخشاش مۇشۇنداق توپلۇمدا، جەمئىيەتتە بولغان پۈتۈن تەشكىلاتلارغا، جەمئىيەتلەرگە، ھەر يەرگە دەردىمىزنى ئاڭلىتىشىمىز كېرەك. ثم لابد أخيرا أن نكون في متابعة دائما على الحملة وتقييمها لمعرفة ما الذي نجح وما الذي لم ينجح، كيف أثر ولم يؤثر، حتى نحاول أن نحسن ونطور، وذلك من خلال يكون في أبحاث، في دراسات، في تجارب. ئۇنىڭدىن كېيىن بىز كىشىلەرگە مەلۇماتنى يەتكۈزگەندىن كېيىن، ئۇنى تاشلىۋەتمەستىن، ئۇ بەرگەن مەلۇماتىمىزدىن قانداق نەتىجە چىقتى؟ بۇنى بىز تەھلىل قىلىش كېرەك. ياخشى نەتىجە چىققان بولسا، بۇندىن كېيىن تېخىمۇ ياخشى نەتىجە چىقىش ئۈچۈن نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ ئۇنى بەلگىلەيمىز. ئەگەر نەتىجە چىقماي قالغان بولسا ياكى سەلبىي نەتىجە چىققان بولسا، نېمە ئۈچۈن مۇشۇنداق سەلبىي نەتىجە چىقتى؟ نېمە ئۈچۈن دېگەن گېپىمىزنىڭ پايدىسى بولمىدى؟ بۇنى باشقا بىر ئۇسۇل بىلەن دەيلى دەپ، ئۇنى ئۇسۇلنى ئۆزگەرتىشكە بولىدۇ. بىز ھەدىپىمىزنى، غايىمىزنى، مەقسىتىمىزنى ئەمەلگە ئاشۇرۇشىمىز ئۈچۈن مۇشۇنداق ھەر تۈرلۈك يوللارنى قوللىنىش كېرەك. ئەڭ ئاخىرسىدا ئەمدى بىزنىڭكى داۋايىمىز ئۈچۈن تەتقىقات ئېلىپ بېرىش كېرەك، تەجرىبىلەرنى ئېلىپ بېرىش كېرەك، تەجرىبىلەرنى يەكۈنلەپ، بۇنىڭدىن ئالدىمىزدا توغرا بىر يولنى تېپىپ چىقىشىمىز لازىم. أخيرا طبعا التواصل هناك، التواصل الإلكتروني لا شك أنه الآن التواصل الإلكتروني أصبح له تأثير كبير، يعني التواصل الإلكتروني خاصة الآن، فلا بد أن تكون في موقع باللغة المناسبة في كل منطقة، مثلا ربما موجودة على مستوى العالم بالإنجليزي، بالفرنسي، بالتركي، بالعربي، يتكلم عن أخبار، أو لا بد أن دائما هذا الموقع فيه محدث، في تحديث دائم بأخبار جديدة ومعلومات جديدة. بۇ ئىجتىمائىي ئالاقە دېگىنىمىز، بۇ ئېلېكترونىك پوچتا ئالاقىلەرنى، ئىمېيل، تۋىتتېر، بۇ فېيسبۇك دېگەنگە ئوخشاش، بۇلارنى ناھايىتى ياخشى ئىشلىتىشىمىز كېرەك. بۇ ئارقىلىق ھەر خىل تىلدا مەلۇماتلىرىمىزنى يەتكۈزۈشىمىز كېرەك. إيجاد حسابات في مواقع التواصل الاجتماعي، تويتر، فيسبوك، انستغرام وغيرها يعني. بۇ تۋىتتېر، فېيسبۇك، ئىنستاگرامغا ئوخشاش بۇ مەۋقەلەرنى ياساپ، شۇ ئارقىلىق ھەر تۈرلۈك مەلۇماتلىرىمىزنى يەتكۈزۈپ تۇرۇش، تەكرار-تەكرار يەتكۈزۈپ تۇرۇش كېرەك. ئۇنتۇپ قالماستىن، بىز سولىشىپ قالساق، ئۇ باشقىلار ئۇخلاپ قالىدۇ. وأخيرا، لابد أن هناك تكون علاقات إعلامية بين الجمعيات وبين المؤسسات التركستانية في مختلف مع الإعلام، عن طريق أولا الحرص على إرساء علاقات إعلامية إيجابية منفتحة مع مختلف وسائل الإعلام المكتوبة، المرئية وغيرها. بۇ ھەر قايسى دۆلەتلەردىكى تەشۋىقات ئالاقىمىزنى ناھايىتى ئىجابىي، ياخشى قىلىشىمىز كېرەك. تېلېۋىزىيون، ئاخبارات، ھەر تۈرلۈك خەۋەر، گېزىت، بۇ مۇخبىرلار بىلەن ئالاقىمىزنى ناھايىتى ياخشىلاپ، شۇلار ئارقىلىق مەلۇماتىمىزنى يەتكۈزۈشىمىز لازىم. يجب توفير الدعم المعلوم، دائما نوفر معلومات مستمرة للجهات الإعلامية، دورنا يعني. بۇ تەشۋىقات ئورگانلىرىنى ھەر زامان بىز ئۆزىمىزنىڭكى داۋايىمىزغا ئالاقىلىق مەلۇماتلار بىلەن تەمىنلەپ تۇرۇشىمىز كېرەك. التواصل كذلك معهم، يعني دائما في تواصل فاعلية والرد على استفساراتهم في الوقت المناسب. ئۇلار بىلەن، مۇخبىرلار بىلەن ھەر زامان ئالاقىمىزنى ياخشى قويۇق قىلىپ، ئۇلارنىڭكى سورىغان سوئالىغا دەرھال جاۋاب بېرىپ، تەلەپ قىلغان مەلۇماتلىرىنى دەرھال تېپىپ بېرىپ، دائىم ئالاقىمىزنى ئۈزمەي، مۇناسىۋىتىمىزنى داۋاملاشتۇرۇپ تۇرۇشىمىز لازىم. ومن المهم كذلك بناء علاقات عامة مع ممثلي وسائل الإعلام، رؤساء التحرير، كبار الصحفيين، ربما المذيعين. بۇ تەشۋىقات ئورگانلىرىنىڭكى كىشىلەر بىلەن، مەسىلەن، تەشۋىقات ئورگانلىرىنىڭ رەئىسلىرى، باشلىقلىرى، گېزىتچى، چوڭ گېزىتچىلار، يازغۇچىلار، بۇلار بىلەن ئالاقىمىزنى ناھايىتى قويۇق قىلىشىمىز لازىم. وأخيرا، وضع آلية مناسبة حول الإعلاميين على دائما يتابعوا إقبال القضية، ربما إيميل أو دخول لموقع، دائما لو في آلية معينة منهجية للتنفيذ. ئۇنىڭدىن ئەڭ ئاخىرىدا بىز ھەر زامان مۇشۇ فېيسبۇكلارغا، ئىمېيللارغا، ھەر خىل بۇ ئىنتېرنېت سەھىپىلىرىگە كىرىپ، بىز بىلەن ئالاقىلىق قانداق خەۋەرلەر بار، شۇلارنى دائىم ئۇنى كۆزىتىپ تۇرۇشىمىز لازىم. لذلك أنا أخيرا أوصي أن يكون هناك مركز، مثلا مركز إعلامي ومركز للتواصل خاص موجود في تركيا وفي غيرها، هو جميع المعلومات تكون عنده وهو يزود بقية الجهات، يعني في نوع يكون عمل مؤسسي وعمل دائما إيه؟ محدث. فلا بد يكون في مركز خاص للتواصل والمعلومات في منطقة معينة، وهو يزود بقية إن شاء الله الدول وبقية الجمعيات بالمعلومات. ئەڭ ئاخىرىدا سىلەرگە بىر تەۋسىيەم بار. تۈركىيەدە بولسۇن ياكى باشقا قايسى بىر دۆلەتتە بولسۇن، بىر مۇشۇ بىر تەشۋىقات ئورگىنى، بىزنىڭكى ئۇيغۇرلار ئۈچۈن بىر تەشۋىقات ئورگىنى تەشكىللەپ، مۇشۇ ئورگان پۈتۈن دۇنيادىكى بىزگە مۇناسىۋەتلىك خەۋەرلەرنى، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭكى خەۋەرلىرىنى توپلاپ، مۇشۇ باشقا ئورگانلارغا، باشقا يەرگە، باشقا دۆلەتلەرگە يەتكۈزىدىغان بىر تەشكىلاتنىڭ قۇرۇلۇشىنى مەن سىلەرگە تەۋسىيە قىلىمەن. وأخيرا أقول، يعني، الحمد لله، جهودكم، يعني، جهودكم في جميع الجمعيات، ما شاء الله، في الدول، إن شاء الله الثمار. لكن لو كان العمل هكذا بتخطيط، سوف يأتي النتائج، سوف تكون إن شاء الله مضاعفة وأكثر. أنا لا أنكر الجهود كثير، لكن جهود ليست بتلك الاستراتيجية، ربما أفراد، ربما جمعية، بعض الجمعيات، ربما اجتهادات من أشخاص. هذه كلها الحمد لله لها أثر، ونعرف كيف أثرت حتى في الصين، يعني أثرت هذه الجهود وإن كانت فردية، كيف لو كانت بعمل استراتيجي، عمل منظم، مخطط، سوف تكون النتائج بإذن الله سبحانه وتعالى أفضل وأحسن. ئاخىرىدا مەن سىلەرنىڭكى قىلغان خىزمەتلىرىڭلارنى تەقدىرلەيمەن. سىلەر جىق خىزمەت قىلىۋاتىسىلەر. ئۇنىڭكى ئەلۋەتتە بىر نەتىجىسى بولىدۇ. لېكىن بىز بۇ بولۇۋاتقان خىزمەتلەر مەلۇم بىر تەشكىلات ياكى مەلۇم بىر شەخسلەر ياكى كىشىلەر ئۆز رىغبىتى بىلەن ئېلىپ بېرىلىۋاتىدۇ. لېكىن بۇ ئەگەر مۇشۇنداق بىر ئىستراتېگىك بىر نېمە بىلەن ئېلىپ بېرىلسە، بۇ رەتلىك، تېخىمۇ پايدىلىق، تېخىمۇ مەنپەئەتلىك بولىدۇ.